رات تھوڑے دن اس سے میں اتنا سفر تھی کہ ہمیں آئے سبقت اللہ کا رنگیا ہوا، صدیق اکبر نے کیا فرمایا، بابلا پہلے دس اندر کو سنی کوکڑے نمی نسل جانتی چکی پوچھ جی اپنے کر سکتی جی دیسی کوکڑا ہونا نکلا زکام تھینا بیمار تھی ہے ختم اللہ دل دان تھا اکھی کو لوندا کنا کو لوڑا زبان کو لوندا کیا مطلب بولے نہ کہنا نہ ہوئے نہ پردے آ کے پیش آوا حق دی پہچان نہ محبوب دی سنیا نہیں سی آ کے نہیں لیا یہ منہ چکا کر کے تے ابو بکر تیرے محبوب نے سبحان اللہ ایمان والا ذرا سنو راز دائے نبوت راز دائے رسالت جناب حضرات ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے دیفر اور شہر دی درام کرچ کے جواب دیتا فرمایا اے عمر بن حشام میں حال اپنے محبوب دی نبوت والی زبان تو خیر دا ذکر معراج دا ذکر تے رسول دی زبان تو بیا سنتا جگر میرے محبوب نے اعلان فرمائے والسان قسم میں مو خالق کائناتی جب میں کو مرحق نبی عطا فرمائے آسمان دا سورج بین روح کے زمین تے آ سکدے چند بادل روح کے زمین تے آ سکدے آسمان دا ستارے تاتر کے زمین تے آ سکدے آسمان اللہ فرمائے جبرائیل اج میرا ابو بکر میں اللہ دا بندہ حضرت عبداللہ میں اللہ دا بندہ میرے محبوب دی سیر تے معراج تے اعراج دا ذکر دشمن دی زبان تو سن کے تصدیق کیتیاں تے میرے نبی دے قدماں وچ پہنچدا پے فرمائے جبرائیل جلدی کر دے اللہ قرآن وی کھلو میں رب دا سلام نہیں کھلو جوان حضرات ابو بکر پیا اج تو بعد پوچھنا ابو بکر نہ سدا ہے صدیق سدا ہے میں رب لقب پیا دینا اللہ میں مجھ مول
عرش والے رب نے عطا فرمائے میں نہیں آتا اللہ کا قرآن سنو تھوڑا جہاں اللہ ہو چاہیے تھوڑا جہاں اللہ سنو ذرا سنو رب ولو قرآن آ گیا صدیق کی شان دے اندر کیا